من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، سەييىد مۇھەممەد ئەلەۋىل مالىكى رەھىمەھۇللاھ يازغان ئەل قاۋائىدۇل ئەساسىيە فى ئىلمى مۇستەلەھىل ھەدىس ناملىق بۇ كىتابنىڭ ھەدىس ئىماملىرى ۋە ئۇلارنىڭ كىتابلىرى دېگەن بۆلۈمنىڭ ئىمامۇل بۇخارىي دېگەن يېرىگە كەلدۇق. خوش، بۈگۈنكى دەرسىمىزدە ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم قاتارلىق ئىككى ھەدىس سۇلتانلىرى، ھەدىس ئىماملىرىنىڭ ئەڭ خۇۋانىسى بولغان بۇ ئىككى زاتنىڭ قىسقىچە تەرىپىنى سۆزلەپ ئۆتىمىز. بىرىنچى قىلىپ ئىمام بۇخارىينى سۆزلەيمىز. ئەل ئىمامۇل بۇخارىي. ئىمام بۇخارىي. ئالدى بىلەن بىز ئىمام بۇخارىينىڭكى ئىسمى ۋە نەسىبىنى سۆزلەپ ئۆتەيلى. ۋە ھۇۋە، ئىمام بۇخارىي بولسا مۇھەممەد ئىبنۇ ئىسمائىل ئىبنى ئىبراھىم ئىبنى ئەل مۇغىرە ئىبنى بەردىزبە ئەل جۇفى ۋەلائەن ئەل بۇخارىي مەۋلىدەن. ئەمدى ئىمام بۇخارىي دېگەن مۇھەممەدتۇر. يەنى ئىسمى، ئىمام بۇخارىينىڭ ئىسمى مۇھەممەد. كۇنيىتى بولسا ئەبۇ ئەبدىللا. ئىمام بۇخارىي ئىسمائىلنىڭ ئوغلى. ئىسمائىل ئىبراھىمنىڭ ئوغلى. ئىبراھىم مۇغىرانىڭ ئوغلى. مۇغىرە بەردىزبەھنىڭ ئوغلى. ئەمدى ئەل جۇفىيۇ ۋىلائەن دەيدۇ. يەنى ۋەلا جەھەتتىن جۇفىدۇر. جۇفى قەبىلىسىگە نىسبەت بېرىلىدۇ. ئەل بۇخارىي مەۋلىدەن، تۇغۇلۇش جەھەتتىن، تۇغۇلغان يېرى جەھەتتىن بۇخاراغا نىسبەت بېرىلىدۇ دەيدۇ. مۇنداق دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ئىمام بۇخارىينىڭكى ئەڭ چوڭ بوۋىسى بەردىزبەھ. بەردىزبەھ دېگەن پارسچە گەپ، پارسچە گەپ. بۇ فەللاھ، يەنى دېھقان دېگەن بولىدۇ ئەرەبچىدە. دېھقان. ئەمدى بۇ بەردىزبەھ پارس بولۇپ، پارسى. شۇ ئۆزىنىڭكى قەۋمىنىڭ دىنى بىلەن ئۆلۈپ كەتكەن، يەنى مەجۇسىي دىنىدا ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن مۇغىرە، بەردىزبەھنىڭ ئوغلى مۇغىرە بۇخاراغا كۆچۈپ كەلگەن بولۇپ، بۇلار بۇخارا، شۇ چاغدىكى بۇخارانىڭ ۋالىيسى يامان ئىسىملىك جۇفى قەبىلىسىدىن بولغان بىر ئەرەبنىڭ قولىدا مۇسۇلمان بولغان. ئەرەبنىڭ قولىدا مۇسۇلمان بولغان. شۇنىڭ بىلەن شۇ سەۋەبلىك بۇ مۇغىرە خۇددى ياماننى ئۆزىنىڭكى تۇتۇق ئاتىسى قىلىۋالغاندەك. تۇتۇق ئاتىسى، يەنى شۇنىڭ قولىدا مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن شۇندىن تارتىپ بۇ جۇفى دەپ شۇ قەبىلىگە نىسبەت بېرىدىغان بولۇپ قالغان. شۇ يامان دېگەن ئادەمنىڭكى قەبىلىسىگە نىسبەت بېرىدىغان بولۇپ قالغان. ئەمدى بۇ يەردىكى ئازادكەرلىك دېگەن بولمايدۇ. يەنى مەسىلەن، شۇ كىشى، جۇفى دېگەن كىشى مۇغىرەنى ئازاد قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا نىسبەت بېرىدىغان بولۇپ قالغان دېمەيمىز. چۈنكى ئۇ مۇغىرە قۇل ئەمەس ئىدى. ئەمما شۇ بۇخارانىڭ شۇ چاغدىكى ۋالىيسى يامان دېگەن شۇ كىشىنىڭ قولىدا مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن شۇ سەۋەبلىك شۇنىڭغا نىسبەت بېرىلگەن. جۇفى دەپ. ئەمدى بەزىلەر دەيدۇكى، ئىمام بۇخارىينى بەزىلەر دەيدۇ ئەرەبتىن دەيدۇ، بەزىلەر دەيدۇ فارس دەيدۇ، بەزىلەر دەيدۇ تۈرك، ئۆزبېكىستاندىكى، يەنى تۈركلەردىن، يەنى بىزدىكى ئۇيغۇر، ئۆزبەك دېگەنلەردىن دېگەنلەرمۇ بار. ئەمدى ئەڭ كۈچلۈك قاراش بۇنىڭ ئىچىدە شۇ فارستىن دېگەنلەر، يەنى بەردىزبەھ دېگەن كىشى، بۇ فارسچە، بۇنىڭكى ئەڭ چوڭ بوۋىسى فارس دەپ شۇنداق دېگەنلەر بار. ئەمدى بۇ ئەرەب دېگەنلەرچە دېسە، بۇ جۇفى دېگەنگە قاراپ تۇرۇپ، بەردىزبەھ دېگەن بۇ شۇ چاغدىكى بىر دېھقان دەپ ئىشلىتىدىغان ئىسىم. بۇ جۇفى دېگىنى شۇ جۇفى قەبىلىسىدىن بولغان بىر ئەرەب ئىدى، ئۇنىڭكى چوڭ دادىسى دېگەنلەرمۇ بار. ئەڭ ئىمام نەۋەۋى باشچىلىقلار بۇنى شۇ بىرىنچى كۆز قاراشنى، يەنى پارستىن دېگەننى كۈچلەندۈرگەن. ئىبن ھەجەر ئەل ئەسقالانى قاتارلىقلار ئىككىنچى كۆز قاراشنى، يەنى ئەرەبتىن دېگەننى كۈچلەندۈرگەن. قانداقلىكىن بولمىسۇن، ئەرەب بولامدۇ، ئۆزبەك ياكى ئۇيغۇر بولامدۇ، ياكى پارس بولامدۇ، ئەڭ مۇھىم بولغىنى بۇ زاتنىڭ كىتابى، ئاللاھ تائالانىڭ كىتابىدىن قالسا بىرىنچى ئورۇندا تۇرغان كىتاب. خوش. ئەمدى بۇ زاتنىڭكى تۇغۇلغان ۋاقتى ۋە ۋاپاتىنى قاراپ ئۆتەيلى. ولد يوم الجمعة لثلاث عشرة ليلة خلت من شوال سنة 94 و100 من الهجرة. بۇ زات ھىجرىيەنىڭ 194-يىلى شەۋۋال ئېيىدىن 13 كۈن ئۆتۈپ كەتكەندە جۈمە كۈنىدە تۇغۇلغان ئىدى. وتوفي ليلة السبت سنة 56 و200 وعمره 62 سنة إلا 13 يوما. ئەمدى بۇ زات ھىجرىيەنىڭ 256-يىلى شەنبە كېچىسى 62 يېشىدا، يەنى 13 كۈن كام 62 يېشىدا ۋاپات بولدى. ولم يعقب ذكرا، يەنى ئوغۇل ئەۋلادنى قالدۇرمىدى دەيدۇ. لېكىن بىر رىۋايەتتە ئەھمەد ئىسىملىك بىر ئوغلى بار ئىدى دېگەنلەر ھەم بار. ئەمما ئىمام بۇخارىي خوتنام ئاپتىكەن دېگەن گەپ، بۇ ھەممىسى بىكار گەپ. ئىمام بۇخارىينىڭكى ئايالى بار ئىدى. ئەمما ئوغۇل پەرزەنت قالدۇرمىغان ئىدى. شۇ سەۋەبتىن تارىختا بۇنىڭ ئوغلىنى كۆپ تىلغا ئېلىنمىغانلىقى ئۈچۈن، ھە، خوتنامىغان چوغ ئىكەن دېگەن كۆز قاراشلار پەيدا بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئەمدى بىز مۇشۇ ئىمام بۇخارىينىڭكى قىسسىسىدىن بىر ئاز چوڭقۇرلاپ ئىچىگە كىرىپ ئۆتەيلى. بىز بېشىدا قىسقىچە سۆزلەپ ئۆتكەندەك، ئىمام بۇخارىينىڭ ئەڭ چوڭ بوۋىسى، يەنى تارىخشۇناسلار تىلغا ئالغان چوڭ بوۋىسى بەردىزبە. بۇ كىشى پارسى بولۇپ، ئۆزىنىڭ مەجۇسىي دىنىدا ئىدى. خوش، ئۇ تۈگەپ كەتتى. ئاندىن كېيىن ئۇنىڭكى ئوغلى مۇغىرە يامانىل جۇفى ئىسىملىك بىر، يەنى بۇخارانىڭ ۋالىسىنىڭ قولىدا مۇسۇلمان بولدى ۋە بۇخاراغا كۆچۈپ كەلدى ۋە ئاشۇ يامانىل جۇفى دېگەن كىشىگە ۋالا جەھەتتىن نىسبەت بېرىلدى. يەنى شۇنىڭ قولىدا مۇسۇلمان بولغان كىشى دېگەن جەھەتتىن. شۇ سەۋەبتىن مۇغىرەغا مۇغىرەتەل جۇفى دېيىلدى. ئەمدى مۇغىرەنىڭ ئوغلى ئىبراھىمنىڭ، تارىخشۇناسلار بۇنىڭدىن سۈكۈت قىلغان، بۇ قانداق ئادەملىكىنى مانا سۆزلىمىگەن. ئەمما ئىمام بۇخارىينىڭ ئاتىسى، دادىسى ئىسمائىل ئىبن ئىبراھىم بولسا، بۇ ھەقتە تاجۇددىن ئەس-سۇبۇكى رەھىمەھۇللا دېگەنكى، ئىمام بۇخارىينىڭ دادىسى ئەبۇل ھەسەن ئىسمائىل ئىبن ئىبراھىم ئىنتايىن پەرھىزكار، تەقۋادار ئالىملاردىن ئىدى. بۇ مالىك ئىبن ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس ئاڭلىغان ئىدى. ھەمماد ئىبن زەيدنى كۆرگەن ئىدى. ئابدۇللا ئىبن مۇبارەك بىلەن مۇشۇ ئىككى قول بىلەن قول ئېلىشىپ كۆرۈشكەن ئىدى. ۋە ئەبى مۇئاۋىيەدىن ۋە بىر جامائەتتىن ھەدىس سۆزلىگەن ئىدى. بۇنىڭدىن، بۇ ئىسمائىل ئىبن ئىبراھىمدىن ئەھمەد ئىبن ھەفس ھەدىس رىۋايەت قىلغان ئىدى ۋە مۇنداق دېگەن ئىدى: مەن ئىسمائىل ئىبن ئىبراھىمنىڭ قېشىغا ئۆلەر ۋاقتىدا، ئۆلەپ قالار چېغىدا كىردىم. فقال، ئىسمائىل ئىبن ئىبراھىم مۇنداق دېدى: مەن مېنىڭ مېلىمنىڭ ئىچىدە شۈبھىلىك بىر دەرھەمنى بىلمەيمەن، دېدى. ئەھمەد ئىبن ھەفس دەيدۇ، شۇ چاغدا مەن ئۆزۈمگە قاتتىق كىچىك كۆرۈنۈپ كەتتىم. شۇ چاغدا ئۆزۈمگە مەن قاتتىق كىچىك كۆرۈنۈپ كەتتىم. يەنى دېمەكچى بولغىنى، شۇ مېنىڭ مال-دۇنيامنىڭ ئىچىدە بىر تەڭگە پۇلنى ھارامدىن ئەمەس، شەك-شۈبھىدىن تېپىپ باقمىدىم دېگەن گېپىدىن بەك تەسىرلىنىپ كەتتىم دەيدۇ. بىزنىڭ ئەھۋالىمىز قانداق بولۇپ كەتتى، بۇنىڭغا قاراپ دېدىم دەيدۇ. ئەمدى بۇ يەرگە بىزگە مۇھىم بولغىنى، يەنى بىزنىڭ ئەگەر ئەۋلادلىرىمىزدىن مۇشۇنداق بىر ياخشى، سالىھ، تەقۋادار، ئۈممەتكە پايدىلىق ئالىملار چىقسۇن دەيدىكەنمىز. ھارامدىن ئەمەس، بەلكى شەك-شۈبھىلىك ماللاردىنمۇ ئۆزىمىزنى ساقلىشىمىز كېرەك. شۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاللا تائالا بىزدىن ۋە بىزنىڭ ئەۋلادلىرىمىزدىن قىيامەتكە قەدەر بولغان، دىن ئۈچۈن پايدىلىق بولغان ھەقىقىي مۇخلىس ئالىم، ئامىل بەندىلەرنى چىقىپ بېرىش ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى. ئەمدى بىز ئىمام بۇخارىينىڭكى ياشاش، ئۆسۈش دەۋرىگە قاراپ باقايلى قىسقىچە. ئىمام بۇخارىي ئىسلام دىنى ئىنتايىن گۈللەنگەن، دىن ۋە ئىلىم، مەرىپەت ئىنتايىن گۈللەنگەن بىر زاماندا تۇغۇلۇپ، شۇ زاماندا ئۆسكەن ئىدى. ئەمما ئىمام بۇخارىينىڭ دادىسى ئىسمائىل ئىبنى ئىبراھىم ئىنتايىن ئىمام بۇخارىي كىچىك ۋاقتىدىلا ۋاپاتلاپ كەتكەن ئىدى. شۇ سەۋەبتىن ئىمام بۇخارىي ئۆزىنىڭ ئانىسىنىڭ تەربىيەلىشىدە چوڭ بولغان ئىدى. ئاندىن كېيىن ئىمام بۇخارىي ئۆزىنىڭ ئانىسى ۋە ئۆزىنىڭ قېرىندىشى ئەھمەد بىلەن ھەج قىلدى. ئەھمەد ئىمام بۇخارىيدىن ياش جەھەتتە چوڭراق ئىدى. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارىي مەككىدە ئىلىم تەلەپ قىلىپ قېلىپ قالدى. ئىمام بۇخارىينىڭ قېرىندىشى ئەھمەد ئانىسىنى ئېلىپ بۇخاراغا قايتتى. ئەمما ئەھمەد شۇ بۇخارادا ۋاپاتلاپ كەتتى. ئەمدى ئىمام بۇخارىي كىچىكىدىن تارتىپ ناھايىتى بىر خاپىلىقتا، دادىسىدىن كىچىكىدىن قالغانلىقى ئۈچۈن ناھايىتى غۇربەتچىلىكتە ئۆسۈپ، كىچىكىدە كۆزىگە بىر زەرەر يېتىپ، كۆزى كۆرمەس بولۇپ قالغان ئىدى. كۆزى كۆرمەس بولۇپ قالغان ئىدى. ئەمما ئىمام بۇخارىينىڭ ئانىسى ئىنتايىن ئابىد، تەقۋادار، زاھىد، بەك ئىبادەتگوي، ناھايىتى كۆپ ئىبادەت قىلىدىغان ئايال ئىدى. ۋە بەك كۆپ دۇئا قىلاتتى ئوغلى ئۈچۈن. ئاللانىڭ شىپالىق بېرىشىنى دەپ بەك كۆپ دۇئا قىلاتتى. شۇنىڭ بىلەن بۇ ئانىسى چۈشىدە، بىر كېچىسى چۈشىدە ئىبراھىم خەلىلۇر راھمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى چۈشىدە كۆرۈپ، ئىبراھىم ئەلەيھىسسالام ئىمام بۇخارىينىڭ ئانىسىغا مۇنداق دېدى: ئاللا تەبارەكە ۋە تائالا ھەقىقەتەن سىزنىڭ ئوغلىڭىزنىڭ كۆزىنى ئۇنىڭغا كۆپ دۇئا قىلغانلىقىڭىز سەۋەبلىك قايتۇرۇپ بەردى، دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام چۈشىدە ئۇنىڭغا. شۇنىڭ بىلەن ئەتىسى ئەتىگەندە تاڭ ئاتقان ۋاقتىدا ئاللا ئەززە ۋە جەللە دەرۋەقە ئىمام بۇخارىينىڭ كۆزىنى سەللىمازا شىپالىق بېرىپ ساقايتىۋەتكەن ئىدى. ئىمام بۇخارىينىڭ كۆزى قايتىپ كەلگەن ئىدى دەيدۇ. قاراڭلار، يەنە بۇ يەردىن شۇنى قارايمىزكى، ئىمام بۇخارىينىڭ مۇشۇنداق ئالىم بولۇشىدىكى ئەڭ بىرىنچى سەۋەبلىكى ئانىسى. دېمەك، ئانىمۇ بىر بالىنىڭ ئوقۇپ ئالىم بولۇشىدا ئىنتايىن ئەڭ چوڭ سەۋەبچى، زۆرۈر رول ئوينايدۇ. ئانىنىڭ ئەڭ مۇھىم بولغان ئانىنىڭ دۇئاسى. ئانىنىڭ دۇئاسى. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ ئەۋلادلىرىمىزغا دۇئا قىلىشنى قەتئىي تەرك ئەتمەسلىكىمىز لازىم. خوش، ئەمدى ئىمام بۇخارىينىڭكى كىچىكلىكىدىن تارتىپ ماۋۇ ئىلىم، ھەدىس ئىلمىدىكى چېچەنلىكى، ئەستە تۇتۇش قابىلىيىتى ۋە ئالاھىدىلىكلىرىنى قىسقىچە سۆزلەپ ئۆتەيلى. ئەمدى ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى پۈتۈكچىسى، ئىمام بۇخارىينىڭكى كۆچۈرگۈچىسى، ئىمام بۇخارىينىڭ ھەدىسلىرىنى كۆچۈرۈپ يازىدىغان ۋاراقچىسى ئەبۇ جەفەر مۇھەممەد ئىبن ئەبى ھاتىم ئەل ۋەرراقنىڭكى سورىغان سوئالىغا جاۋاب بەرگەن جاۋابىدا مۇنداق دېگەن ئىدى. بۇ مۇھەممەد ئىبن ئەبى ھاتىم ئەل ۋەرراق ئىمام بۇخارىيدىن سورىغان ئىدى. سىز ھەدىس ئىلمىغا قەدەم قويغان ۋاقتىڭىزدا قانچە ياشتا ئىدىڭىز؟ دەپ سورىغاندا، ئىمام بۇخارىي دېدىكى، مەن ھەدىس يادلاشنى قۇرئان يادلاۋېتىپ، ئاللا تائالا كۆڭلۈمگە سالدى، دېدى ۋە ئۇ سورىدى، سىز شۇ چاغدا قانچە ياشتا ئىدىڭىز؟ دەپ سورىدى. دېدى، مەن 10 ياشتا ياكى 10 ياشتىنمۇ ئاز ئىدىم. ئاندىن كېيىن مەن قۇرئاندىن چىقتىم، يەنى قۇرئاننى تۈگىتىپ بولدۇم 10 ياشتىن كېيىن. شۇنىڭ بىلەن داخىلى ۋە ئۇنىڭ غەيرىگە بېرىشقا باشلىدىم. يەنى داخىلى دېگەن شۇ ئىمام بۇخارىينىڭ ئەڭ بېشىدىكى ھەدىس ئۇستازى داخىلى دەپ تىلغا ئالغان. بۇ داخىلىنىڭكى ئىسمىنىڭ كىملىكىدە ھازىرغا قەدەر ئۆلىمالار ھېلى ئۇ، ھېلى بۇ دەپ شەك تۇرۇۋاتىدۇ. ئەڭ مۇھىمى داخىلى دېگەن نېمىسى باركەن، لەقىبى باركەن. دەسلەپتە شۇ داخىلىنىڭ قېشىغا بېرىپ كېلىشكە باشلىدىم. ۋە بىر كۈنى كىشىلەرگە، بۇ داخىلى كىشىلەرگە ھەدىس ئوقۇپ بېرىۋاتقان ئىكەن. سۇفيان ئەن ئەبى زۇبەير ئەن ئىبراھىم دەپ دەيدۇ. فقلت له، مەن ئۇنىڭغا دېدىمكى، ئەي ئەبا فۇلان، ئەبا زۇبەير ئىبراھىمدىن رىۋايەت قىلغىنى يوق، دېدى، دېدىم دەيدۇ. ئاشۇ ھەدىس ئۇستازىغا. شۇنىڭ مېنى قاتتىق سىلكىۋەتتى. ئۇنىڭغا دېدىمكى، ئەمىسە ئەگەر سىزنىڭ قېشىڭىزدا بىر ئەسلى نۇسخىسى بولسا، شۇنىڭغا قاراپ بېقىڭ. كىتابىڭىز بولسا قاراپ بېقىڭ، دېدىم. شۇ ئۆيگە كىرىپ كەتتى ۋە ئەسلى نۇسخىسىغا قاراپ چىقىپ، ئاندىن كېيىن ماڭا دېدىكى، ھەي بالا، سەنچە قانداق ئەمىسە ئۇ؟ سېنىڭ قېشىڭدا بارمۇ؟ دەپ سورىدى. دېدىمكى، ئۇ بولسا زۇبەير ئىبنۇ ئەدى ئىبنى ئىبراھىم. زۇبەير ئىبنۇ ئەدى ئىبنى ئىبراھىم دەپ، شۇنداق دەپ بەرسەم، قەلەمنى مەندىن ئېلىپ، ئۆزىنىڭ كىتابىنى ئوڭشىۋالدى. ئاندىن مۇنداق دېدى، راست ئېيتتىڭ، دېدى. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارىينىڭكى ئەسھابلىرىنىڭ بەزىسى ئىمام بۇخارىيغا دېدىكى، سىز شۇ چاغدا قانچە ياشتا ئىدىڭىز؟ ئۇنىڭغا رەت قىلغان ۋاقتىڭىزدا، دەپ سورىۋىدى. ئىمام بۇخارىي، مەن 11 ياشتا ئىدىم، دەپ جاۋاب بەرگەن ئىدى. ئىمام بۇخارىي دەيدۇ، مەن 16 ياشقا كىرگەن ۋاقتىمدا ئابدۇللا ئىبنى مۇبارەك ۋە ۋەكىئنىڭ كىتابىنى يادلاپ بولغان ئىدىم، دەيدۇ. ئاندىن كېيىن مەن ئۆزۈم، مېنىڭ ئانام بىلەن ۋە قېرىندىشىم ئەھمەد بىلەن مەككىگە چىقتىم. ئۇ يەردە ھەج قىلىپ بولغاندىن كېيىن مېنىڭ قېرىندىشىم ئانامنى ئېلىپ قايتتى. مەن ھەدىس ئىزدەپ قېلىپ قالدىم مەككىدە، دەيدۇ. مەن 18 ياشقا كىرگەن ۋاقتىمدا ساھابىلەر، تابىئىنلارنىڭكى ھۆكۈملىرىنى ۋە ئۇلارنىڭ سۆزلىرىنى ھەممىنى كىرگۈزۈپ بىر كىتاب يازىشقا باشلىدىم، دەيدۇ. ئەنە شۇ ئۇبەيدۇللا ئىبن مۇسا دېگەن ئىمام بۇخارىينىڭ ئەڭ چوڭ ئۇستازلىرىدىن، تابىئىي ئۇستازلىرىدىن، شۇنىڭ كۈنلىرى ئىدى، دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ئەڭ يۇقىرى ئۇستازلىرى تابىئىن. دېمەك، سۇلاسىيات. بۇخارىي دېگەن گەپ، يەنى تابىئىن دېگەن، ئىمام بۇخارىي تابىئىندىن ئاڭلىغان، تابىئىن ساھابىدىن ئاڭلىغان، ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان. دېمەك، ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارىسىدا ئۈچ ئادەم بار دېگەن گەپ. تابىئىي ياكى تابىئىندىن چوڭراق بىر تابىئىي، ئۇنىڭ كەينىدە ساھابە. مەسىلەن، ئەڭ نېمە بولغان ۋاقتىدا ئۈچ كىشى بار ئارىسىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىمام بۇخارىينىڭ ئارىسىدا. ئەڭ يۇقىرى سەنىدى. ئەمدى ئىمام بۇخارىي تابىئىننى كۆرگەن. مۇشۇ ئۇبەيدۇللا ئىبن مۇسا دېگەن ئىمام بۇخارىينىڭ ئۇستازلىرىنىڭ ئىچىدىكى تابىئىنلەردىن ئىدى. وصنفت، ئەمدى ئىمام بۇخارىي دەيدۇ، مەن تارىخ دېگەن كىتابىمنى رەسۇلۇللانىڭكى قەبرىسىنىڭ قېشىدا، رەۋزىسىنىڭ قېشىدا ئايدىڭ كېچىلەردە يازدىم دەيدۇ. ئەمدى ھاشىد ئىبن ئىسمائىل دېگەن كىشى مۇنداق دەيدۇ، ئەبۇ ئابدۇللا مۇھەممەد ئىبن ئىسمائىل بىز بىلەن بىللە دەيدۇ. بەسرە ماشايىخلىرىنىڭ يېنىغا بېرىپ تۇراتتى. ھەدىس ماشايىخلىرىنىڭ يېنىغا. ئۇ تېخى كىچىك بالا ئىدى دەيدۇ، كىچىك بالا ئىدى. مۇشۇنداق ھالەتتە بىر قانچە كۈن ئۆتۈپ كەتتى، ئۇ ھېچنېمىنى يازمىدى دەيدۇ. بىز ئۇنىڭغا مۇنداق دەيتتۇق، سەن بىز بىلەن بىللە كېلىۋاتىسەن بۇ دەرسكە. ھېچنېمىنى يازمايۋاتىسەن. سەن بۇ قىلىۋاتقان ئىشىڭدا سەن نېمە دېمەكچى؟ دەپ شۇنداق دېدۇق دەيدۇ. ئەمما بىزگە مۇنداق دېدى، 16 كۈندىن كېيىن بىزگە مۇنداق دېدى، سىلەر ماڭا گەپنى كۆپ قىلىۋەردىڭلار، چىڭ تۇرۇۋالدىڭلار. ئەمىسە ماڭا يازغان خەتلىرىڭلارنى، ھەدىسلىرىڭلارنى بىر چىقىرىڭلارچۇ، چىقىرىپ كۆرسىتىڭلارچۇ دېدى. ئەمما بىز يازغان ھەدىسلىرىمىزنى چىقاردۇق. بىزنىڭ يازغان ھەدىسلىرىمىز 15 مىڭ ھەدىس چىقتى. 15 مىڭ ھەدىستىن زىيادە ھەدىس يېزىپ بولاپتىمىز. ئۇ ھەدىسلەرنىڭ ھەممىسىنى ئىمام بۇخارىي يادقا ئوقۇپ بەردى. ھەتتا بىزنىڭكى يازغان ھەدىسلىرىمىزنى ئىمام بۇخارىينىڭكى يادقا ئالغان ھەدىسلىرى ئارقىلىق ئوڭشىۋالدۇق، بەزى يەرلەرنى تۈزىتىۋالدۇق، خاتا يېزىپ سالغانلىرىمىزنى. سۇبھاناللا. ئاندىن كېيىن ئىمام بۇخارىي دېدىكى، سىلەر مېنى بۇ يەرگە ھەدىس ئىلمىغا بىكارغا بېرىپ كېلىۋاتىدۇ دەپ ئويلاپ قالدىڭلارمۇ؟ كۈنلىرىمنى زايە قىلىۋاتىمەن دەپ ئويلاپ قالدىڭلارمۇ؟ دەپ شۇنداق دېدى. بىز شۇ ۋاقتىدا ئىمام بۇخارىيغا بۇ ھەدىس ئىلمىدا ھېچكىم تەڭلىشەلمەيدىغانلىقىنى، ئىمام بۇخارىينىڭ ئالدىغا ھېچكىم ئۆتەلمەيدىغانلىقىنى بىلگەن ئىدۇق دەيدۇ. ئەمدى ئەبۇ جەفەر مۇنداق دەيدۇ، مەن ئەبا ئۆمەر سەلىمە ئىبن مۇجاھىدتىن ئاڭلىدىم، ئۇنىڭ مۇنداق دەۋاتقانلىقىنى. مەن مۇھەممەد ئىبن سالامىل بىكەندىنىڭ قېشىدا ئىدىم دەيدۇ. بۇ ئىمام بۇخارىينىڭ ئۇستازلىرىدىن، شەيخلىرىدىن. ئۇ زات مۇنداق دېدى، ئەگەر سەن بىر ئاز ئىلگىرى كەلگەن بولساڭ ئىدىڭ، 70 مىڭ ھەدىسنى يادقا بىلىدىغان بىر كىچىك بالىنى كۆرگەن بولاتتىڭ. ئەبا ئۆمەر مۇنداق دەيدۇ، مەن شۇ بالىنى ئىزدەپ چىقتىم. ھەتتا تاپتىم بالىنى. تېپىپ دېدىمكى، سەن مەن 70 مىڭ نەسىھەت قىلىپ بىلىمەن دېگەن بالا سەنمۇ دېسەم، ئۇ دېدىكى، ھە، بەلكى ئۇندىنمۇ كۆپرەك بىلىمەن دېدى. ۋە دېدىكى، مەن ساڭا ساھابىدىن، تابىئىندىن بىر ھەدىسنى ئەپ كەلمەيمەن، ھەدىس سۆزلىمەيمەن. ئەگەر سۆزلەپ قالسام، ساڭا ئۇلارنىڭكى كۆپىنچىسىنىڭ تۇغۇلغان يېرىنى، ۋاپات بولغان يېرىنى ۋە ياشىغان يېرىنى دەپ بېرىمەن. مەن ساھابىلارنىڭ ياكى تابىئىننىڭ ھەدىسلىرىدىن بىرەر ھەدىسنى رىۋايەت قىلمايمەن. ئەگەر رىۋايەت قىلسام، مېنىڭ ئاشۇ ھەدىستىن قۇرئان، ئاللا تائالانىڭ كىتابىدىن ۋە ئاللانىڭ سۈننىتىدىن بولغان، ئاللانىڭكى، رەسۇلىنىڭ سۈننىتىدىن بولغان بىر ئەسلىم، بىر دەلىلىم بار، يادقا بىلىدىغان. شۇڭا سۆزلەيمەن، دەپ شۇنداق دېگەن ئىدى دەيدۇ. مۇھەممەد ئىبن سالام مۇنداق دەيدۇ. مۇھەممەد ئىبن سالام دېگەن ئىمام بۇخارىينىڭكى شەيخلىرىدىن. ھەر قېتىم ماڭا مۇشۇ كىچىك بالا كىرسە، يەنى چۈنكى ئۇ كىچىك، يېشى كىچىك ئىدى ئىمام بۇخارى شۇ ۋاقتىدا. مەن ھەيرانلىقتا قالىمەن. ماڭا ھەدىس ئىشى ئېلىشىپ كېتىدۇ. كاللامدا ھەدىسلەر ئېلىشىپ كېتىدۇ. ھەتتا ئاشۇ بالا مېنىڭ يېنىمدىن چىقىپ كەتمىگۈچە مەن قورقۇپ بىر نورمال ھەدىس سۆزلىيەلمەيمەن. قاچان بىر خاتالىشىپ قالىمەندىكى، قاچان خاتالىشىپ قالسام ئىمام بۇخارى ماڭا رەددىيە قايتۇرىدىكى دەپ ئەمدى كۆڭلۈمدە ناھايىتى بىر جىددىيچىلىك كىرىۋالىدۇ دەپ ئىمام بۇخارىنىڭكى ئىنتايىن ئىنچىكە ئىكەنلىكىنى سۆزلەۋاتىدۇ. ئۇستازىنىڭكى بەرگەن گۇۋاھلىقىدا بۇ. ئىمام بۇخارى مۇنداق دەيدۇ: مەن سەھىھ ھەدىستىن 100 مىڭ ھەدىسنى يادقا بىلىمەن. سەھىھ بولمىغان ھەدىستىن 200 مىڭ ھەدىسنى يادقا بىلىمەن دەيدۇ. سۇبھاناللا. ئەمدى ئىمام بۇخارىنىڭكى ئىنتايىن كۈچلۈك ئەس تۇتۇش قابىلىيىتىدىن تۆۋەندىكى بىر رىۋايەت بار. باغداد ئەھلى ئىمام بۇخارىنىڭكى ئىنتايىن ھەدىستە كۈچلۈك ئىكەنلىكىنى ئاڭلاشتى. شۇڭا ھەممىسى يىغىلىپ، 100 ھەدىسنى تاللىدى دەيدۇ. باغدادتىكى ھەدىس ئالىملىرى. شۇنىڭ بىلەن بۇ 100 ھەدىسنىڭكى مەتنلىرىنى، سەنەدلىرىنى ئالماشتۇرۇۋەتتى، تەتۈر قىلىۋەتتى. ما ھەدىسنىڭ سەنىدىنى ئا ھەدىسنىڭكى مەتنىگە يۆتكىدى، ئا ھەدىسنىڭ سەنىدىنى ما ھەدىسنىڭ مەتنىگە يۆتكىدى. بىرىنىڭ سەنىدىنى بىرىنىڭكى مەتنىگە، بىرىنىڭ سەنىدىنى بىرىنىڭ مەتنىگە يۆتكىۋەتتى. ۋە بۇ 100 ھەدىسنى 10 ئادەمنى چاقىرىپ، ھەر ئادەمگە 10دىن بۆلەشتۈرۈپ بەردى، ھەر ئادەمگە 10 ھەدىستىن. ئۇلارنى ئاشۇ ئىمام بۇخارىنىڭ مەجلىسىگە ھازىر بولۇشقا، ھازىر بولۇپ، مۇشۇ ھەدىسنى ئىمام بۇخارىغا تەڭلەشكە بۇيرۇدى. شۇنىڭ بىلەن بۇلار شۇ مەجلىسكە ھازىر بولدى. بۇ مەجلىسكە خۇراسان ئەھلىدىن ۋە باغدادلىقلاردىن نۇرغۇنلىغان ئادەملەر پەيدا بولدى. ئەمدى مەجلىس، ھەممە ئادەملەر ھازىر بولۇپ بولغان ۋاقتىدا ئىمام بۇخارىنىڭ يېنىغا شۇ 10 ئادەم ئىچىدىن بىر ئادەم قوپۇپ، مۇشۇ ھەدىسلاردىن بىر ھەدىسنى سورىدى. ئىمام بۇخارى، «مەن بۇ ھەدىسنى بىلمەيمەن» دېدى. يەنە بىرىنى سورىدى. «بىلمەيمەن» دېدى. ھەتتا بىر 10 ھەدىسنى ھەممىسى سوراپ بولدى. ھەممىسى ئىمام بۇخارى «بىلمەيمەن» دەپ جاۋاب بەردى. شۇ يەردىكى ناھايىتى بۇنداق بىر نەزەر ئەھلى، مەرىپەت ئەھلى بولغان كىشىلەر، «ھە، ئىمام بۇخارى بۇنى بىلىپ قاپتۇ» دەپ ئويلىدى. بەزىلەر، «ياق، ئىمام بۇخارى ھەدىسنى بىلمەيدىكەن، ھەدىسنىڭ خەۋىرى يوقكەن، بىلمەيمەن دېدىغۇ، 10 ھەدىسنى بىلمەيمەن دەمدۇ» دەپ بەزى شۇنداق چۈشىنىشتى. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم قوپۇپ، يەنە 10 ھەدىسنى تەڭلىدى، 10 ھەدىسنى تەڭلىدى ئىمام بۇخارىغا. ئىمام بۇخارى ھەممىسىنى بىلمەيمەن دېدى. ئانداق قىلىپ 10 ئادەمنىڭ ھەممىسى كېلىپ ھەدىسلەرنى تەڭلەپ بولدى. ئەڭ ئاخىرىدا ئىمام بۇخارى ئۇلارنىڭكى ھەدىسلەرنى تەڭلەپ بولغانلىقىنى كۆرۈپ، ھەممىسى ئوقۇپ بولغانلىقىنى كۆرۈپ، ئىمام بۇخارى سۆز باشلىدى. ئەمما ماڭا يەنە بۇ بىرىنچى كەلگەن ئادەم، سېنىڭ ھەدىسىڭ مۇنداق دېسە، ماڭا مۇنداق ھەدىس سۆزلىدىڭ. سېنىڭ ئىككىنچى ھەدىسىڭ مۇنداق، ئۈچىنچى ھەدىسىڭ مۇنداق، تۆتىنچى ھەدىسىڭ مۇنداق، ھەتتا 10- ھەدىسىڭ مۇنداق دەپ ھەممىنى ئارقىمۇ-ئارقا سۆزلەپ بەردى. سۆزلەپ بېرىپ، ئاندىن كېيىن ھەر بىر ھەدىسنىڭكى مەتنىنى ئۆزىنىڭ سەنىدىگە، تېكىستنى ئۆزىنىڭ سەنىدىگە قايتۇردى. ھەر بىرىنى ئۆزىنىڭكىگە قايتۇردى. ما ھەدىسنىڭكى مەتنى ماۋۇ، ما ھەدىسنىڭ سەنىدى ماۋۇ دەپ ھەممىنى ئۆزىنىڭكى جايى-جايىغا قايتۇردى. ۋە باشقا 10 كىشىگە ھەممىگە شۇنداق قىلدى. شۇنىڭ بىلەن باغداد ئەھلى ھەممىسى ئىمام بۇخارىنىڭكى ئەس تۇتۇش قابىلىيىتىنىڭ ۋە ھەدىسنى ساقلاش قابىلىيىتىنىڭ ئىنتايىن يۇقىرى ئىكەنلىكىگە شۇ چاغدا قول قويۇپ قايىل بولغان ئىدى. ئەمدى مۇشۇ يەردە ھاپىز دەيدۇكى، مانا مۇشۇ يەردە ھەممە ئادەم ئىمام بۇخارىغا باش ئېگىدۇ، باش ئەگمەي تۇرالمايدۇ. ئەمدى ئىمام بۇخارىنىڭ ھەدىسنىڭ خاتا ھەدىسلەرنى توغرىغا ياندۇرۇپ قويۇشىدا، خاتا ھەدىسلەرنى توغرىسىغا، ئەسلى توغرىسىغا ياندۇرۇشى ھەيران قالارلىق ئەمەس دەۋاتىدۇ. چۈنكى ئىمام بۇخارى بۇنى ھەدىسنى يادلىغان ئىدى، بىلەتتى. ئەمما ھەيران قالارلىقى، ئىمام بۇخارى ئاشۇ خاتا ھەدىسلەرنى ئاڭلاپ، بىر قېتىم ئاڭلاشتىلا، 10 ئادەمنىڭكى ھەممىسىنى سېنىڭ كېرىشىڭ ماۋۇدەك خاتا قىلغان سەنئىتىنىمۇ يادلاپ بولاپتۇ بىر قېتىم ئاڭلاش بىلەن. بىردىنبىر دەپ سەن مۇنداق دېدىڭ، ماۋۇ دېسەڭ ئەسلىسى ماۋۇ، ماۋۇ دېسەڭ ئەسلىسى ماۋۇ دەپ ھەممىنى ئەسلىگە قايتۇرۇپ بەرگىنىدۇر. سۇبھاناللا. سۇبھاناللا ما ئەئزەمەك. ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭ بەندىلىرىدە ئاجايىپ غارايىپ ئىشلار بار. ئىمام بۇخارىي دەيدۇكى، مەن بىر كۈنى شۇنداق بىر ئەنەس ئىبن مالىكنىڭ ساھابىلىرى ھەققىدە بىر ئويلاندىم، تەپەككۇر قىلىپ. 1 سائەتنىڭ ئىچىدە 300 دانە ئادەم ھازىر بولدى مېنىڭ زېھنىمگە، دەيدۇ. يەنى مۇشۇنداق ئەس تۇتۇش قابىلىيىتى ئىنتايىن يۇقىرى زات ئىدى. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى شەيخلىرى، ھەدىس ئالغان شەيخلىرى بەش تەبىقىگە بۆلۈنىدۇ. بەش تەبىقىگە. ئىمام زەھەبى دەيدۇكى، ئىمام بۇخارىينىڭ شەيخلىرىنىڭ ئەڭ يۇقىرى تەرىپى، ئىمام زەھەبى دەيدۇكى، ئىمام بۇخارىينىڭكى تابىئىنلاردىن ھەدىس سۆزلەپ، ئىمام بۇخارىيغا تابىئىنلاردىن ھەدىس سۆزلەپ بەرگەن. يەنى سۇلاسىيات بۇخارىي دېدۇققۇ، يەنى تابىئىنلاردىن ھەدىس سۆزلەپ بەرگەن ئەڭ ئەلا شۇيۇخلىرى، ئىمام بۇخارىيغا تابىئىن ھەدىس سۆزلەپ بەرگەن بولسا، دېمەك، ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىسىدا ئۈچ كىشى بار دېگەن گەپ. تەبىئۇت تابىئىن، ئۇستازى، ئۇنىڭ شەيخى تەبىئۇت تابىئىن بولىدۇ. ئۇ تابىئىندىن سۆزلىدى. تابىئىن ساھابىدىن سۆزلەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئارىسىدا ئۈچ ئادەم بار دېگەن گەپ. ئەڭ يۇقىرى تەبىقىسى. ئىمام بۇخارىينىڭكى شەيخلىرىنىڭكى ئەڭ يۇقىرى تەبىقىسى تابىئىنلار ھەدىس سۆزلەپ بەرگەن. ئۇلار بولسا ئەبۇ ئاسىم ۋەل ئەنسارى ۋە مەككىيۇ ئىبنى ئىبراھىم ۋە ئۇبەيدۇللا ئىبنى مۇسا ۋە ئەبۇل مۇغىرە ۋە شۇلارنىڭ ئوخشاشلىرى. مۇشۇ ئىسىملار قاچان كەلسە، سەھىھ بۇخارىيدا، ھە، ماۋۇ ئىمام بۇخارىينىڭ ئەڭ سەنىدى يۇقىرى بولغان ئۇستازلىرى ئىكەن دەپ چۈشىنىش كېرەك. ئىمام بۇخارىينىڭكى ئوتتۇرا ھال شەيخلىرى بولسا، ئىمام بۇخارىيغا ئەۋزائىدىن ھەدىس رىۋايەت قىلىپ بەرگەن، مەسىلەن. ئىبن ئەبى زىئىب، شۇئبە، شۇئەيب ئىبن ئەبى ھەمزە ۋە سەۋرى. ئاندىن كېيىن يەنە بىر تەبىقە، ئۇلاردىن تۆۋەن تۇرىدىغان ئىمام مالىكنىڭ ئەسھابلىرى، لەيس، ھەمماد ئىبن زەيد، ئەبى ئاۋانە دېگەندەك. تۆتىنچى تەبىقە بولسا ئىمام بۇخارىنىڭ شەيخلىرىدىن ئابدۇللا ئىبن مۇبارەكنىڭ ئەسھابلىرىغا ئوخشاش، ۋە ئىبن ئۇيەينە، ئىبن ۋەھەب، ۋەلىد ئىبن مۇسلىم، بۇلار قاتارلىقلار. بەشىنچى تەبىقە بولسا مۇھەممەد ئىبن يەھيا زۇھەلى، ئۇنىڭدىن نۇرغۇن ھەدىسلەرنى رىۋايەت قىلغان. ۋە مۇھەممەد ئىبن ئابدۇللا ئەل مۇخەررەمى ۋە مۇھەممەد ئىبن ئابدۇررەھىم سائىقا، شۇنداق شۇ زامانداشلىرىدىن. ئەمدى ھافىز مۇنداق دەيدۇ، ئىمام بۇخارىنىڭ ئۇستازلىرى بەش تەبىقىگە بۆلۈنىدۇ دەيدۇ. بىرىنچى تەبىقە، ئىمام بۇخارىغا تابىئىندىن ھەدىس سۆزلەپ بەرگەن، تەبىئۇت تابىئىن تەبىقىسى. بۇلار بولسا مۇھەممەد ئىبن ئابدۇللا ئەل ئەنسارى ۋە مەككىي ئىبن ئىبراھىم ۋە ئۇبەيدۇللا ئىبن مۇسا. مۇھەممەد ئىبن ئابدۇللا ئەل ئەنسارى، مەككىي ئىبن ئىبراھىم، ئۇبەيدۇللا ئىبن مۇسا دېگەن بۇ ئۈچ ئۇستازى تابىئىندىن بىۋاسىتە ھەدىس سۆزلەپ بەرگەن ئۇستازلىرى. بىرىنچى تەبىقىسى، ئەڭ يۇقىرى تەبىقىسى. ئىككىنچى تەبىقە بولسا، مۇشۇلارنىڭ زامانىسىدا ئۆتكەن، يەنى مۇھەممەد ئىبن ئابدۇللا ئەنسارى، مەككىي ئىبن ئىبراھىم، ئابدۇللا، ئۇبەيدۇللا ئىبن مۇسانىڭكى زامانىسىدا ئۆتكەنلەر. لېكىن تابىئىنلارنىڭكى، بۇنىمۇ نېمە؟ تابىئىنلارنىڭ زامانىسىدا ئۆتكەن، ئەمما تابىئىنلارنىڭكى سىقا، ئىشەنچلىك بولغان تابىئىنلاردىن ھەدىس ئاڭلىمىغانلار. مەسىلەن، ئادەم ئىبن ئەبى ئىياس، ئەبى مىسھەر، سەئىد ئىبن ئەبى مەريەم قاتارلىقلار. بۇلار تەبىئىي تابىئىنلاردىن، سىقا بولغان تەبىئىي تابىئىنلاردىن ئاڭلىغانلار ئەمدى. ئۈچىنچى تەبىقە بولسا، بۇلار ئىمام بۇخارىنىڭ ئوتتۇرا ھال ماشايىخلىرى. ئۇلار بولسا، مەسىلەن، ئۇلار تابىئىنلارنى كۆرمىگەن. بەلكى تەبىئىي تابىئىنلارنىڭ ئەڭ چوڭلىرىدىن ئىلىم ئالغانلار. سۇلايمان ئىبن ھەرب، قۇتەيبە، ئەلى ئىبنۇل مەدىنى، يەھيا ئىبن مەئىن، ئىمام ئەھمەد ئىبن ھەمبەل، ئىسھاق ئىبن راھەۋى، ئەبى بەكر ۋە ئۇسمان ئىبن ئەبى شەيبە. ئەبى بەكر ۋە ئۇسمان ئىبن ئەبى شەيبە. مۇشۇلار. ئەمدى تۆتىنچى تەبىقە بولسا، ئىمام بۇخارىنىڭكى ھەدىسنى بىللە ئوقۇغان ھەمراھلىرى ۋە ئىمام بۇخارىدىن بىر ئاز ئاۋۋال ھەدىس ئاڭلىغانلار. مەسىلەن، مۇھەممەد ئىبن يەھيا زۇھەلى، ئەبى ھاتەم رازى، ئەبد ئىبن ھۇمەيد، ئەھمەد ئىبن نەزىر دېگەندەكلەر. ئىمام بۇخارى نېمىشقا بۇلاردىن رىۋايەت قىلدى دېسە، يەنى ئۆزىنىڭ ماشايىخلىرىدىن ئاڭلىيالماي قالغان ھەدىسنى بۇلاردىن رىۋايەت قىلغان. ۋە بۇنىڭ قېشىدا بار، باشقىنىڭ قېشىدا يوق ھەدىسلەرنى شۇلاردىن رىۋايەت قىلغان، ئۆزى ئىشەنچ قىلغانلارنىڭكىدە. بەشىنچى تەبىقە بولسا، ئىمام بۇخارىينىڭكى ياش جەھەتتە ۋە ئىسناد جەھەتتە ئىمام بۇخارىينىڭكى مانا تالىپلىرى سانىدىكى كىشىلەر بىلەن. ئۇلاردىن مۇنداق بىر پايدىلىنىش جەھەتتىن ھەدىس ئاڭلىغان ئىدى. مەسىلەن، ئابدۇللا ئىبن ھەممادىل ئامىلىگە ئوخشاش، مەسىلەن، ھۈسەيىن ئىبن مۇھەممەدىل قۇببانىگە ئوخشاش. ئەمدى ئۇلاردىن ئاز بىر قىسىم ھەدىسلەرنى رىۋايەت قىلغان ئىدى ئىمام بۇخارىي. نېمىشقا دېسە، ئىمام بۇخارىي مۇنداق دەيتتى: مۇھەددىس قاچان كامىل مۇھەددىس بولىدۇ دېسە، ئۆزىدىن يۇقىرىلاردىن يېزىشى ۋە ئۆزىگە ئوخشاشلاردىن يېزىشى ۋە ئۆزىدىن تۆۋەنلەردىنمۇ ئىشەنچلىك بولسا، ئۆزىدە بولمىسا، مۇتەكەببۇرلۇق قىلماستىن يېزىشى. مانا مۇشۇ كامىل مۇھەددىس بولۇشنىڭ شەرتىدۇر دېگەن ئىدى ئىمام بۇخارىي. شۇ رىۋايىتىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن شۇلاردىن رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى شاگىرتلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇرلىرىدىن كىم كىم دېسەڭلار، سالىھ ئىبن مۇھەممەد، مۇسلىم ئىبنۇل ھەججاج، يەنى ئىمام مۇسلىممۇ ئىمام بۇخارىينىڭكى تالىپلىرىدىن ئىدى. ئەبۇل فەزل ئەھمەد ئىبن سەلەمە، ئىبن خۇزەيمە، ئىمام نەسائىي، ئىمام تىرمىزى، ئەبۇ بەكرىل بەززار، ئەبۇل قاسىم ئەل بەغەۋى قاتارلىقلار. ئىنتايىن كۆپ، لېكىن شۇلارنىڭ ئىچىدىكى ئەڭ مەشھۇرلىرىنى دەپ قويدۇم. ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا ئىنتايىن بىر جاپا، مېھنەت، بالالارغا دۇچار بولغان ئىدى. ئىمام بۇخارىي مۇنداق دەيتتى: كامىل مۇھەددىس دېگەن تۆت ئىشقا مۇپتىلا بولىدۇ دەيتتى. بىرى، دۈشمەنلەرنىڭ تىللىشىغا، دوستلارنىڭ مالامەت قىلىشىغا، جاھىللارنىڭ تەنە قىلىشىغا، ئالىملارنىڭ ھەسەت قىلىشىغا دۇچار بولىدۇ دەيتتى. ئەگەر مۇھەددىس مۇشۇ جاپالارغا سەبرى قىلسا، ئاللا تائالا بۇ دۇنيادا بۇنىڭغا تۆت ئىش بىلەن ئىكرام قىلىدۇ دەيتتى. بىرى، قانائەتنىڭ ئېزىزلىقى بىلەن، نەپسنىڭ ھەيۋىتى بىلەن، ئىلىمنىڭ لەززىتى بىلەن ۋە تۈگىمەس، پۈتمەس بۇنىڭ زىكرى ئۆچمەيدىغان بىر، بۇ دۇنيادا زىكرى ئۆچمەيدىغان بىر، مەڭگۈگە داۋاملىشىدىغان بىر زىكرى. داڭقى، ئۇنىڭكى ئەسىرى قالىشى بىلەن ئاللا تائالا بۇنى قەدىرلەيدۇ، مۇكاپاتلايدۇ دېگەن ئىدى. ئەمدى ئىمام بۇخارىي ئىنتايىن ئاچچىق بىر پاجىئەلىك ۋەقەلەرگە گىرىپتار، دۇچار بولغان ئىدى. بۇ بولسا ئىمام بۇخارىي نىشاپۇرغا كىرگەن ۋاقتىدا ئىمام بۇخارىينى نىشاپۇر ئەھلى خۇددى جەڭدە غەلىبە قازىنىپ كەلگەن غازىيلارنى قارشى ئالغاندەك قارشى ئېلىپ كۈتۈۋالدى. مۇسلىم ئىبنۇل ھەججاج، يەنى ئىمام مۇسلىم مۇنداق دەيدۇ: مۇھەممەد ئىبن ئىسمائىل نىشاپۇرغا كەلگەن ۋاقتىدا مەن بىر ۋالىي، نە بىر ۋالىي، نە بىر ئالىمنى نىشاپۇر ئەھلى ئىمام بۇخارىينى قىزغىن كۈتۈۋالغاندەك قارشى ئالغانلىقىنى كۆرۈپ باقمىدىم. ئىككى قونالغۇ، ئۈچ قونالغۇ يىراققا چىقىپ نىشاپۇرنى كۈتۈۋالغان ئىدى دەيدۇ. مۇھەممەد ئىبن يەھيا زۇھەلى نىشاپۇر ئەھلىنىڭ شەيخى ۋە ئالىملارنىڭ ئومۇمىسى بولغان بۇ زات ئىمام بۇخارىينى كۈتۈۋالدى، قىزغىن قارشى ئالدى ۋە ئىمام بۇخارىينى بۇخارىيلىقلارنىڭكى قورۇسىغا چۈشۈردى ۋە مۇھەممەد ئىبن يەھيا مۇنداق دېدى دەيدۇ: ئىمام بۇخارىيدىن ئىلمىي كالام ھەققىدە قەتئىي سوئال سورىماڭلار. چۈنكى ئۇ ئەگەر بىز قارىمۇ قارشى، بىزگە خىلاپ، بىزگە قارىمۇ قارشى جاۋاب بەرسە، بىز بىلەن ئىمام بۇخارىينىڭ ئارىسىدا ئىختىلاپ پەيدا بولۇپ قالىدۇ. ئەگەر شۇنىڭ بىلەن بىزنى ھەرۇرىيلار، بۇ يەردىكى رافىزىنىڭ ھەممىسى، جەھمىينىڭ ھەممىسى، خۇراساندىكى مۇرجىنىڭ ھەممىسى بىزنى شۇنىڭ بىلەن تىللاشقا باشلايدۇ، شۇنىڭ بىلەن بىر ئىختىلاپ چىقىدۇ، دەپ شۇنداق دېيىشتى. كىشىلەر مۇھەممەد ئىسمائىلنىڭ يېنىغا ئاشۇ قىستاپ، قىستاپ ھەممىسى توپلىشىپ كېلىۋەردى. ھەتتا ئۆي توشاپ كەتتى، ھويلا توشاپ كەتتى، ئۆگزىلەرمۇ توشاپ كەتتى. ئىككىنچى كۈنى، ئۈچىنچى كۈنى بولدى. ئىمام بۇخارىي ھەدىسنى سۆزلەپ بېرىۋېرىدۇ. ھەتتا ئىمام بۇخارىيغا بىر ئادەم كېلىپ دېدى، ئىمام بۇخارىيدىن، «قۇرئانى كەرىم كالامۇللا، قانداق ئويلايسىز؟ مەخلۇقمۇ، مەخلۇق ئەمەسمۇ دېگەن مۇنداق سوئالنى سورىدى. ئىمام بۇخارى ئۇنىڭدىن يۈز ئۆرۈۋالدى، ئۇنىڭغا جاۋاب بەرمىدى. ھېلىقى ئادەم سوئالنى قايتۇردى، ئىمام بۇخارى يۈز ئۆرۈۋالدى. ئۈچىنچى قېتىم سوراپتى، ئىمام بۇخارى ئۇنىڭغا قاراپلا دېدىكى، «أفعالنا مخلوقة وألفاظنا من أفعالنا» دەپ جاۋاب قويدى. بىزنىڭ ئىش ھەرىكەتلىرىمىز ھەممىسى مەخلۇق. بىزنىڭكى لەپزىمىزمۇ بىزنىڭ ئىش ھەرىكەتلىرىمىزدىن دەپ جاۋاب بېرىپ قويدى. بۇ جاۋاب بولسا ماتۇرىدىيلارنىڭكى جاۋابى ئەمدى. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارى بۇنداق جاۋاب بەرگەندىن كېيىن ئۇلارنىڭ ئارىسىدا ئىختىلاپ پەيدا بولدى. ئۇ بەزى كىشىلەر بەزى دەيدۇ، يەنى مېنىڭكى قۇرئانى كەرىم بىلەن سۆزلىگەن لەپزىم مەخلۇقتۇر دەيدۇ، بەزى دەيدۇ، ياق، ئانداق دېمىدى دەيدۇ. ئاشۇنداق قىلىپ، بۇلار شەكلىشىپ بىر-بىرى بىلەن قاتتىق جېدەل چىقىپ كەتكىلى قوپتى. شۇنىڭ بىلەن ھويلا ئەھلى يىغىلىشىپ، ئىمام بۇخارىنى بۇ قورۇدىن چىقىرىۋېتىشتى. بۇ خەۋەر مۇھەممەد ئىبن يەھيا زۇھەلىگە يەتكەن ۋاقتىدا ئۇ دېدىكى، مەن دېمىدىممۇ؟ مۇشۇنداق سوئال سورىماڭلار، بۇنداق ئىش چىقىدۇ دەپ دېمىدىممۇ؟ ئەمدى بۈگۈندىن باشلاپ ئىمام بۇخارى بىزگە قارشى پەتىۋا چىقىرىپتۇ. ئۇ بىزگە، ئىمام بۇخارىغا يېقىن كەلمەڭلار، ئۇنىڭغا يېقىن كەلگەن ئادەم بىزگە يېقىن كەلمىسۇن دەپ، مۇھەممەد ئىبن يەھيا زۇھەلى، شۇ نىشاپۇرنىڭكى شەيخى شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارىدىن كۆپىنچە كىشىلەر ئايرىلىپ كەتتى. شۇ ئىمام زۇھەلى بىر كۈنى مۇنداق دېدى. بىر كۈنى زۇھەلى دېگەن ئادەم دېدىكى، قۇرئان كەرىمدىكى لەپز، قۇرئان كەرىمنىڭ لەپزى مەخلۇق، لېكىن ئۆزى، مەنىسى مەخلۇق ئەمەس دېگەنلەر ھەرگىزمۇ مېنىڭكى ما سورۇنىمىزغا قاتناشمىسۇن دېدى. شۇنىڭ بىلەن ئىمام مۇسلىم ئۆزىنىڭ رىداسىنى ئەپلام قوۋاپ كەتتى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا. ئۇنىڭغا ئەھمەد ئىبن سەلەمە ئەگەشتى. شۇڭا زۇھەلىنىڭكى مەجلىسىدە بىر مۇنچە خەلەل ئاشكارا بولدى. شۇنىڭ بىلەن ئىمام زۇھەلى ئىمام بۇخارىغا قاتتىق ھەسەت قىلىپ مۇنداق دېدى: «ما ئادەم ما شەھەردە مەن بىلەن بىللە تۇرمىسۇن» دېدى. شۇنداق قىلىپ ئىمام بۇخارى نىشاپۇردىن مەخپىي ھالدا سەپەر قىلىپ چىقىپ كەتتى ۋە قاتتىق مۇھەممەد ئىبن يەھيانىڭكى بۇ ئىشىدىن ئىنتايىن ئاغرىندى ۋە ئۆزىنىڭكى شەھىرىگە، تۇغۇلۇپ ئۆسكەن بۇخارا شەھىرىگە قايتىپ كەلدى. بۇخارا ئەھلى ئىمام بۇخارىنى قىزغىن قارشى ئالدى. ھەتتا ئىمام بۇخارى كەلگەن ۋاقتىدا ئۈستىگە تىللا تەڭگىلەرنى چېچىپ تۇرۇپ قارشى ئالدى. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارى بۇخارادا بىر مۇددەت قېلىپ قالدى. بۇ شەھەردىمۇ ئىمام بۇخارىغا ھەسەت قىلىدىغانلار بار ئىدى. ئەمدى ئىنساننىڭكى پەزىلىتىگە بېقىپ ئۇنىڭ ھەسەتخورلۇقى بولىدۇ-دە. شۇنىڭ بىلەن ئەمىر، يەنى بۇخارانىڭ شۇ چاغدىكى ئەمىرى خالىد ئىبن ئەھمەد زۇھەلى دېگەن ئادەم ياكى خالىد ئىبن ئەھمەد زۇھەلى دېگەن ئەمىر، بۇخارانىڭ شۇ چاغدىكى ۋالىيسى، مۇھەممەد ئىبن ئىسمائىل بۇخارىغا، «ماڭا ئاشۇ كىتابۇل جامى، جامى دېگەن كىتابىڭىزنى ۋە تارىخ دېگەن ئىككى كىتابىڭىزنى كۆتۈرۈپ كېلىپ ئوقۇپ بېرىڭ، سىزنىڭ ئۆزىڭىزنىڭ ئاغزىدىن ئاڭلاي» دەپ شۇنداق دېدى. مۇھەممەد ئىبن ئىسمائىل بۇ پادىشاھنىڭ، بۇ ۋالىينىڭ ئەلچىسىگە دېدىكى، «ئۇنىڭغا ئېيتىپ قويۇڭ، مەن ئىلىمنى خار قىلمايمەن، ئىلىمنى سۇلتانلارنىڭ ئىشىكىگە كۆتۈرۈپ بارمايمەن. ئەگەر ئۇ پادىشاھنىڭكى بىرەر ئىلىمدىن بىرەر نەرسىگە ھاجىتى بولسا، مېنىڭ يېنىمغا كەلسۇن، مۇشۇ مەسچىتىمگە كەلسۇن يا مېنىڭ قورۇيۇمغا كەلسۇن. ئەگەر سىزگە بۇ ئەرزىمىسە، سىز سۇلتان، مېنى بۇ مەجلىستىن توساپ قويۇڭ، شۇنىڭ بىلەن قىيامەت كۈنى ئاللا تائالانىڭ قېشىدا مەن ئىلىمنى يوشۇرمىغانلىقىمغا ھۆججەت بولىدۇ، ئۆزرى بولىدۇ. بولمىسا كېلىڭ مۇشۇ يەرگە» دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن بۇ ۋالىي بىلەن ئىمام بۇخارى ئوتتۇرىسىدىكى ۋەھشەت مۇشۇ يەردە پەيدا بولدى. خاپىلىق مۇشۇ يەردە پەيدا بولدى. ئاندىن كېيىن ۋالىي ئىمام بۇخارىدىن ئۆيىگە كېلىپ، تارىخ ۋە جامى ھەدىسىنى ۋالىينىڭ بالىلىرىغا ئوقۇپ بېرىشنى سورىۋىدى. ئىمام بۇخارى ئۇنىڭغىمۇ ئۇنىمىدى. ئىمام بۇخارى دېدىكى، «مەن بىر ئادەمنى قويۇپ قويۇپ، يەنە بىر ئادەمگە ئاڭلاتمايمەن بۇنى. شۇنىڭ ئۈچۈن ھەدىس كېرەك بولسا، ھەممىسى مۇشۇ يەرگە كەلسۇن، مېنىڭ ئالدىمغا، مەسچىتكە كەلسۇن» دېدى. شۇنىڭ بىلەن بۇ خالىد ھۇرەيس ئىبن ئەبىل ۋەرەقا، ئۇندىن باشقا بۇخارا ئەھلىدىن بولغان كىشىلەر بىلەن شۇلارنى ۋاسىتە قىلىپ، ئىمام بۇخارىنىڭ مەزھىپى ھەققىدە گەپ تارقىتىپ، شۇنىڭ ئىمام بۇخارىنى بۇخارا شەھىرىدىنمۇ قوغلاپ چىقىرىۋەتتى. ئىبراھىم ئىبن مەقىل نەسەفى ئىمام بۇخارىنىڭ تالىپلىرىدىن. دەيدۇكى، مەن مۇھەممەد ئىبن ئىسمائىلنى بۇخارادىن چىقىرىۋەتكەن كۈنىسى كۆردۈم. چىقىرىۋېتىلگەن كۈنىسى. ئىمام بۇخارىنىڭ قېشىغا كېلىپ دېدىمكى، ئەي ئەبا ئابدىللا، سەن بۇخاراغا كىرگەن چېغىڭدا سېنىڭ كاللاڭغا ئالتۇن تىللالارنى چېچىپ شۇنداق قارشى ئالغانىدى بۇلار. ئەمدى بۇنىڭغا قارشى قارا دېسەم، ئىمام بۇخارى دېدىكى، لا أبالي إذا سلم ديني. دىنىم سالامەت قالسا، مەن ھېچنېمىگە پەرۋا قىلمايمەن، دەپ جاۋاب بەرگەن ئىدى. ئەمدى مانا مۇشۇ ھادىسىدىن ئارقىدىنلا ئىمام بۇخارىينى سەمەرقەنت ئەھلى تەلەپ قىلدى، ئۇلارغا مېھمان بولۇپ شەھەرگە چۈشۈش ئۈچۈن. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى يولىدا خەرتەڭ دېگەن يەرگە چۈشتى. خەرتەڭ، يەنى سەمەرقەنتنىڭكى قىشلاقلىرىدىن، يېزىلىرىدىن بىر يېزا. سەمەرقەنتكە 2 پەرسەخ كېلىدىغان يەردە. ئەمدى شۇ يەردە ئىمام بۇخارىنىڭ ئۇرۇق تۇغقانلىرى بار ئىدى، ئۇلارنىڭ قېشىغا چۈشتى. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارىغا، ئۇلارنىڭ ئارىسىغىمۇ، ئىمام بۇخارىنىڭ سەۋەبلىك ئۇلارنىڭ ئارىسىغا پىتنە چۈشكەنلىكى يەتتى. ئۇلارنىڭ بەزىسى ئىمام بۇخارى بىر كىرسۇن، سەمەرقەنتكە كىرسۇن دەيدۇ، بەزىسى كىرمىسۇن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىمام بۇخارى قاتتىق ئاغرىنىپ، شۇ كېچىسى كېچە نامىزىدا ئاللا تائالاغا دۇئا قىلدىكى، ئى ئاللا، اللهم قد ضاقت علي الأرض بما رحبت فاقبضني إليك. ئاللاھىم، ماڭا زېمىن شۇنچىلىك كەڭرى تۇرۇشى بىلەن، ماڭا زېمىن تارچىلىق كەلدى، ئى رەببىم. مېنى ئۆزۈڭ تەرەپكە ئېلىپ كەتسەڭ، دەپ دۇئا قىلدى. بىر ئاي ئۆتمەستىن ئىمام بۇخارى رەھىمەھۇللا ئاللا ئەززە ۋە جەللە تەرىپىگە رەھلەت قىلدى. ئابدۇلۋاھىد ئىبن ئادەم ئەت-تاۋاۋىسى دېگەن زات مۇنداق دەيدۇ: مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى چۈشۈمدە كۆردۈم. ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر جامائەت بىلەن بىللە كەپتۇ. رەسۇلۇللاھقا سالام بەردىم. رەسۇلۇللا ماڭا سالامنى قايتۇردى. دېدىمكى، يا رەسۇلاللا، نېمىگە تۇرۇۋاتىلا؟ نېمىگە ساقلاپ تۇرىلا دېسەم، رەسۇلۇللا دېدىكى، مۇھەممەد ئىبن ئىسمائىل بۇخارىغا ساقلاۋاتىمەن دېدى. شۇ بىر قانچە كۈن ئۆتكەندىن كېيىن ماڭا ئىمام بۇخارىنىڭكى ئۆلۈم خەۋىرى يەتتى. بىز قاچان ئۆلۈپ كەتكەنلىك تارىخىغا قاراپ چىقساق، مەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ كۆرگەن، چۈشۈمدە كۆرگەن شۇ سائەتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارى ۋاپات بولغان ئىكەن. ئەمدى بىز ئىمام بۇخارى ھەققىدە سۆزلەيدىغان تارىخىمىز مۇشۇ يەردە توختىسۇن. ئىمام بۇخارىنىڭكى سەھىھ بۇخارى ئىسىم نامى بىلەن تونۇلغان بىر سەھىھ كىتابى باردۇر. بۇ كىتاب بولسا، ئۆلىمالار بۇ ھەقتە ئاللا تائالانىڭ كىتابىدىن قالسا ئەڭ سەھىھ كىتاب دېگەن كىتابتۇر. بۇ كىتابنىڭكى ئەڭ كامىل ئىسمى ئىمام بۇخارى ئۆزى ئاتىغان، ئۆزىنىڭ بۇ كىتابىنى ئۆزى ئاتىغان ئىسمى بولسا، ئەل جامىئۇل مۇسنەدۇس سەھىھ ئەل مۇختەسەر مىن ئۇمۇرى رەسۇلىللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە سۇنەنىھى ۋە ئەييامىھ. تولۇق ئىسمى. يەنى ئەل جامىئ دېگەن ھەممە ھەدىسنى ئۆز ئىچىگە توپلىغان دېگەن بولدى. لېكىن مۇسنەد دېگەن گەپ بىلەن، يەنى سەنىدى يوق ھەدىسلەر چىقىپ كېتىدۇ. ئەس سەھىھ دېگەن سۆز بىلەن، قەيت بىلەن ھەسەن، زەئىپ ھەدىسلەر چىقىپ كېتىدۇ. ئەل مۇختەسەر مىن ئۇمۇر رەسۇلىللا، رەسۇلۇللانىڭ ئىشلىرىدىن بولغان، سۈننەتلىرىدىن بولغان، كۈنلىرىدىن بولغان مۇختەسەر دېگەن گەپ بىلەن رەسۇلۇللانىڭكى ئۇزۇن ئۇزۇن قىسسىلىرى چىقىپ كېتىدۇ، يەنى سىرەت نەبەۋى چىقىپ كېتىدۇ. دېمەك، شۇنىڭ بىلەن مۇشۇ كامىل، مۇشۇ ئىسىم ئىمام بۇخارىنىڭ كىتابىنىڭ كامىل تەرىپى بولىدۇ. ئىمام بۇخارى ئۆزىنىڭ ھەدىسىدە ساغلاملىقنى، سەھىھلىكنى شەرت ئەتكەن ئىدى. ئۆزىنىڭ مۇنداق دەپ، ئۆزىنىڭ قەۋلى مۇنداق دېگەن ئىدى ئىمام بۇخارى: ما أدخلت في كتابي إلا ما صح. مېنىڭ بۇ كىتابىمغا پەقەتلا سەھىھ بولغان ھەدىسلەرنى كىرگۈزدۈم دېگەن ئىدى. ئەمدى نۇرغۇنلىغان ئالىملار سەھىھ بۇخارىنى سەھىھ مۇسلىمدىن ئارتۇق كۆرىدۇ. چۈنكى ئىمام بۇخارىنىڭ شەرتى كۈچلۈكرەك ۋە تېخىمۇ پۇختىراق ئىمام بۇخارىنىڭ شەرتى. ۋە ئىمام بۇخارىنىڭ كىتابىنىڭ پايدىلىرى، پىقھىي پايدىلىرى كۆپرەك. ئەمدى ئىمام بۇخارى ئاشۇ ئۆزىنىڭكى كىتابىدا چوقۇم ئاشۇ راۋى، ھەدىس رىۋايەت قىلغان راۋى ئۆزىدىن يۇقىرىقى، ئۆزىنىڭ شەيخىنى بىر زاماندا ئۆتكەن بولۇش ۋە ئۆز كۆزى بىلەن كۆرگەن بولۇش، شۇنىڭكى دەرستە ئولتۇرغان بولۇش دېگەن بىر شەرتنى قويىدۇ. ئىمام مۇسلىمچۇ دېسە، بىر زاماندا ئۆتكەن بولسا بولدى دەيدۇ. شۇنداق دەرىجىدە يەنە ئىنچىكە شەرت پەرقلىنىدۇ. ۋە ئىمام بۇخارىنىڭكى، نۇرغۇنلىغان ھەدىسشۇناسلار ھەدىسنى ئاڭلىغاندەكلا سۆزلەپ بېرىدۇ. بۇمۇ ياخشى، ئەلھەمدۇلىللا. ئەمما ئىمام بۇخارى ھەر بىر ھەدىستىن، بىر ھەدىستىن بىر قانچە پىقھىي ھۆكۈمنى چىقىرىدۇ. ئىمام بۇخارىنىڭ فەقىھ دېگەن يېرىمۇ بار ئىدى. خوش، ئەمدى بىز مۇسلىم ئىبنۇل ھەججاجنى سۆزلەيلى. مۇسلىم ئىبنۇل ھەججاج، يەنى ئىمام بۇخارىينىڭكى چوڭ تالىپلىرىدىن بىرى مۇسلىم ئىبنۇل ھەججاج. هو أبو الحسين مسلم بن الحجاج القشيري النيسابوري. ئىمام مۇسلىمنىڭ ئىسمى مۇسلىم. كۇنيىتى ئەبۇل ھۈسەيىن. دادىسىنىڭ ئىسمى ھەججاج. ئۆزى قۇشەير دېگەن يەردىن، نىشاپۇرنىڭ قۇشەير دېگەن يەردىن. خوش، ئەمدى بۇ زات بولسا أحد أعلام المحدثين الأئمة الحفاظ المتقنين. يەنى مۇھەددىس ئىماملار، مۇھەددىس ئىماملىرىنىڭكى، مۇھەددىس، ھاپىز، پۇختا ھەدىس ئىگىلىگەن، ئەلەم، تاغدەك كاتتا، كۆزگە كۆرۈنگەن ئۆلىمالارنىڭكى بىرى. كىم؟ ئىمام مۇسلىم. بۇ زاتنىڭ تۇغۇلۇشى نىشاپۇردا ھىجرىيەنىڭ 206-يىلى تۇغۇلغان ئىدى. 206-يىلى. 261-يىلى نىشاپۇردا 55 يېشىدىن ئۆتمىگەن ھالدا ۋاپات بولغان ئىدى. بۇ زاتنىڭ سەھىھ مۇسلىم دېگەن نام بىلەن تونۇلغان بىر سەھىھ كىتابى باردۇر. بۇ كىتاب بولسا، بۇ كىتابنىڭ شۆھرىتى ئەتراپى جاھاننى بىر ئالغان ۋە بۇ كىتابنىڭ زىكرى شەھەرلەردە مەشھۇر بولغان مۇنداق بىر كىتابتۇر. بۇ كىتابنى يېزىش ئۈچۈن ئىمام مۇسلىم 15 يىل ۋاقىت تۇرغان ئىدى، 15 يىل سەرپ قىلغان ئىدى. بۇ كىتابتا 12 مىڭ ھەدىسنى، 300 مىڭ ھەدىستىن تاللانغان 12 مىڭ ھەدىسنى توپلىغان ئىدى. ئەمدى بۇ جامىئۇ سەھىھنىڭكى تەتقىقات دائىرىسى بولسا ئىمام مۇسلىمنىڭ سەھىھ، ساغلام ھەدىستۇر. يەنى رەسۇلۇللاغا سەنىدى ئۇلاشقان پەقەت ساغلام بولغانلا ھەدىس. يەنى خۇددى ئىمام بۇخارىينىڭ يولىدەك. بۇ كىتاب ئۆزىنىڭكى تەرتىپىنىڭ چىرايلىق، گۈزەللىكى، ھەدىسلەرنىڭكى تولۇق ھالەتتە پارچىلىۋېتىلمەستىن، ئۈزۈۋېتىلمەستىن تولۇق ھالەتتە كەلتۈرۈلۈشى ۋە راۋىيلارنىڭ لەپزىنى ئىخچاملاشقا ئىنتايىن كامىل كۆڭۈل بۆلۈنۈشى ۋە بىر ئورۇندا بىر قانچە ھەدىسنىڭ يوللىرىنىڭ كەلتۈرۈلۈشى ۋە مۇشۇ ھەدىسنىڭكى مۇختەلىپ بولغان لەپزلىرىنىڭ كەلتۈرۈلۈشى جەھەتتىن باشقا كىتابلاردىن باشقىچە ئايرىلىپ تۇرىدۇ. ھەتتا ما جەھەتتە ھەتتا ئىمام بۇخارىينىڭكى كىتابىدىنمۇ پايدىسى كۆپرەك ما جەھەتتىن دەۋاتىدۇ. چۈنكى ئىمام بۇخارىي ھەدىسلەرنى پارچىلاپ، پارچىلاپ كەلتۈردى بەزى ۋاقتىدا. ئىمام مۇسلىم تولىمۇ تولا ھالدا كۆپرەك تولۇق كەلتۈرىدۇ. بۇنى سىلەر رىيادۇس سالىھىن ئوقۇساڭلار شۇ يەردە بەك، بەك ئوچۇق ئىپادىلىنىدۇ ئەمدى بۇ، گەۋدىلىنىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي ئۆزىنىڭ كىتابىنى، ئىمام مۇسلىم ئۆزىنىڭ كىتابىنى يېزىشتا ئىمام بۇخارىينىڭ يولىدا ماڭدى. مەسىلەن، پەقەت يالغۇز، پەقەت سەھىھ ھەدىسنىلا توپلاشتىن ئىبارەت توغرا يولدا ئىمام ئۆزىنىڭكى ئۇستازى ئىمام بۇخارىينىڭ يولىدا ماڭدى. ۋە كىتابىنى، مەسىلەن، پىقھىدىن ئىبارەت ۋە ئۇنىڭ پىقھىنىڭ خىلاپىدىن ئىبارەت ئىلىم بابلىرىغا ئايرىپ تۈزۈشتە، يېزىشتا ئىمام بۇخارىينىڭ يولى بىلەن تەسىر ئالغان ھالەتتە يېزىپ چىققان ئىدى. خوش، ئەمدى سەھىھ بۇخارىينىڭ سەھىھ مۇسلىمدىن ئەۋزەل ئىكەنلىكى. ئۆلىمالار رەھىمەھۇمۇللا قۇرئان ئەزىمدىن قالسا كىتابنىڭ ئەڭ سەھىھسى، ئەڭ ساغلام بولغان ھەدىس كىتابى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمنىڭ ئىككى سەھىھ كىتابىدۇر. بۇ ئىككى كىتابنى بارچە ئىسلام ئۈممىتى قوبۇل قىلغان، قىزغىن قارشى ئېلىپ قوبۇل قىلغان ئىدى. ئىمام بۇخارىينىڭ كىتابى بولسا بۇ ئىككى كىتابنىڭ ئىچىدىكى ئەڭ سەھىھسى ۋە پايدا جەھەتتىن، مەرىپەت، ئاشكارا مەخپىي مەرىپەت جەھەتتىن ئەڭ كۆپرەكى. ئىمام مۇسلىمنىڭ ئۆزىدىن سەھىھ كەلگەن رىۋايەتتە ھەم ئىمام مۇسلىم ئىمام بۇخارىيدىن ئىنتايىن كۆپ ئىستىپادە قىلىپ پايدىلىناتتى. ۋە ئىمام بۇخارىينىڭكى ئىلىم ھەدىسىدە، ھەدىس ئىلمىدا ھېچبىر ئوخشىشى يوق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلاتتى. مانا بىزنىڭ بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا الحمد لله رب العالمين.